আমাদের টিমের খেলোয়াড় সব এখানে। আমি ভিতরে ঢুকি, আমি ভিতরে ঢুকি, ভিতরে ঢুকি। আসেন আসেন আসেন। আরে ফ্রি, আরে লিমন সাতু সাতু ফ্রি। লিমন এ লিমন সবাই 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 أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين قل هو الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد بسم الله الرحمن الرحيم قل هو الله احد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا احد اللهم صل على سيدنا علي محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد اللهم امين يا الله يلا شكر আমিন। সবাই আবার 1 2 একসাথে আগে টিমের ছবি তারপর সব আগে ছবি তুলো।